dadka Soomaaliyeed mashaayikhdoodi ziyartaan qabuurahay ziyartaan qabli in la ziyarto nabi kaleey sallallahu alayhi wasallam asiga jidi asaan umray wa in la ziyarto mal aabuday qofka da qabli soo ziyarto ku dhaa waa soo aabuday gaala tu ku dhawaa ragga salafiyada kulligood waa isku nooc madhay ragga wahaabiyada kulligood waa isku nooc madhay dad xishoon ah dad edeb la ku jiraan laakin kuwa qaylinay sida caanood علي وجيس يكوى أرددودا يتاكي كوى نو عاسقه علماء الصوماليين ما كميد ما أهين حدا دين شيء غايا ما نقب حتى لفتوضو من هاتك سلافي غاين لو غبتو شيخ وحنا مولا إيديا إن قلالات بدن الدين تاعد كتاين تي سيد سياروين كقب وراها وعد قلالات أم واحد قلاب سن دين تاعد كسميسان سيدوك الوحا نولي وحا نولا إيديا إنا أولي ويرتان هو عاد إلهي تصبح ويدسن أولي أو مرتان ما حد وجابي سارنكاس أنك الله نعبدنا الله وحكربنا حقف كرب ابن آدم هو أن قرب ما جفته إن السجع إن تشرف كلا إيه قيمة لو نبي جوهر عليه الصلاة والسلام أو أولياء جاهود أو أنبياء أو ملائكة أو أعمال صالحين تلا وإن وح وإن لجوء توصلني كتب تيني كقرن تاي بدك سوا مالي دوا مسلمين وسنيين ما تذكر وشافع وصوفيين dadka oo silka heesta kuwa aan suufi ahayn ee culuma ah nawa joogan islaamku wuxuu leeyahay fuqaha u leeyahay muxaddisiin u leeyahay mufasiriin u leeyahay inta hadda xadiidka iyo loo soo warisay oo sanadka xadiidka ay galanay waxay u badan suufi u badan yihiin marka dadka culumada caalamka islaamka ahaa waxaa dhibaato ah manhajkaas la dhaxlo waxaa ka mid ah in culumada la xaqiro من هتكاس إن علماء ذا الحقرو وحكم إذا إن أو شيق أيك هذا محمد بن عبد الوهاب وهذا فتاوي سكو قرن إنه لا هي أنا قال لقب بالله إلى لحب قرو قرني تتكم قال لي هاي نقول ليه إذا خير كأنا قد أنا هلاي أنك هلاي تتكي حتى لا إله إلا الله حتى معناه لما قال نقول ليه أو علماء ذي أو وحقرايو معناها صلى الله عليه وحاكو وجود دليله هذا أنت نشيخ أكو ورثتنا ذيك نبي عليه الصلاة والسلام نين ورقصيده ورقديس لا تقول كلو هاي أيوني كاسولية علماء دي أساسو حقرا منهج كأساسو قاري أسا قلبي كفر يستي شي عبد الله الجيلاني ونين عالمة إيه رباني إيه صوفية إيه مربية إيه مجاهدة إيه ترتار كي أسيقى حرتيس إيه لدى قالمين ويستيه لدى قالي ولوغي سيد أحمد بن إدريس علم ظاهر كعلم بادين بوك أهل الأوغي هنا علامها oo madradiisii caalamka oo dhan ay taagan tahay labada sheekh ayuu inta afka ku dhiftay oo odayaal carbeed ah loo leeyahay xaqiiradda inta uu gaarsiinayo iimaan la'aantiisa inta ay taagan tahay odayaal carbeed hadda wax lala yaabi maayo wuxuu ka dhaxlay manhajkaas oo culimada caayay oo asxaabta caayay oo culimada ku gaalnimo xugminayay dadkii soo ximbaaray ee ku kalifay in dad muslima dhiiggooda la banaysto ال غلطه ان هو هي عدو اسلام كعدو ويسا اي لادين اسلام ككو جهاده اي هدا كو مركاتي كعايان منهج كاسو دخلي وكو نقحنا وكو ندلا وكو تاغن ما لا بركا كو نو عاس اه ان هدا ان وحان ربا ان دادكو عاديو لا يا مالي ان بيريغا عاودو قفكا امير كو هيدو صبحي ميل كل كو هيدو حامين دا ميلو هيدو دادكا اي عاده دورتا وانا اوغدا دشع الوجيس وحان هينا سو دحايا شبابكو oo waa dad culmaha waa dad wanaagsan meeshooda amniga ka jira dadka ma diilaan asoo dhahaya dacwadii wadaan dhahaya oo duubanahayna ee amaanahay asoo radinaya oo hortaynu ku hardeer radihayna hayna waa nin geedkaba laba meel ka fuulaayo maalinkana subax meel jooga cawada meel jooga meesha uu jooga danta ay taaganta le ka laaya qofka suuc noocaas ah inuu culumanimo a wareysatiin idaacadaha ma qaaladii kaba ku qaldantiin qofka noocaas in culimo la yiraahdona ceeb ay ku tahay waxaan rabaa marka inaan sheego caddeeyo ragga salafiyada la yiraahdo horta waa badanahay oo aanu kaa dadka ka badan hadday waxaas iyadu xagga iska dhig haddii xataa aad badanta walaakin akhtar naas laa yaclamuun walaakin akhtar naas laa yafqahuun walaakin akhtar naas laa yacquluun walaakin akhtar naas laa yashkuruun laakin diinta faafinteeda goormaad aad ku badnaatay qotisiidiya soo gasha dalka soomaaliya ilaa nabiga caleyhi salaatu wasalaam kiisna dadka diinta kale waa la baraayay
وانا اللي قارسيناي وحان الله تيمدي إن دادك قرحسو إن دادك دشو إن دادك تكفيرسو إن دادك قيبسو وحكا لما سوك ريس حد يقفك وحشو وايو يعال لي وحان الله تصوى مالين اوغادان رجا أنا مرة وضعنا هاي رجا سالفية ده كل قوت واسكو نوع من هاي رجا وهابية ده كل قوت واسكو نوع من هاي داد حشوانا هاي داد إذا بلا واكو جران لكن كو قيلنا هاي السيدة عانوت علي وجيس إيه كو أرددو ده يتاكي كو نوع عاس علماء الصومالية ما كميد ماهن هدا دين شيء يا ما نقب حتى لفتو ده من هاتك سالفية إن لو غبتو مع المنهج سالفسي وح كلا دوال هكرا وح صحنا ولا هكرا وح صح ولا هكرا عدالة بره من أين وهذا ما فهمت مركو حرب عنيجا قف يعني وحرب إن منهج كاس أو ضل كلا كاني التكفيري جاء فيري دتك صومالية مشايخ دو دي زيارتان قبوره زيارتان قبل إن زيارتان بقى عليه الصلاة والسلام أسيا جدي أسان مري وإن زيارته ملعب ذلك قف كذا قبل كذا زيارة كلها وسوا عبودي قالا تكلوا هاي إن علماء الصومالية إما مشايخ ذا ربانيين تهدد كصومال دين كصبري إما مشايخ ذا زيارة ناي والدين كور زيارة ناي تك كل تربية وقالا لا يرادوا على الجسر فريج مش يكو حديث وحاسب علماء كنا غنايا وحاسب علماء كنا غنايا وحارب أين دتك كل أولادان دتك كان حقيقة المجاز كان كلاقوني دتك كان زيارة عبادة كلاقوني دتك كان توصل كأي عبادة كلاقوني علماء الصومالية معهن علماء كمد معهن ساد راد هذا منهج لي مدينة ومد كان كهر لي وانا قرني هاي وما لو اسكو بيني كرو كتب تيان تعالى وكيني نهدي الله بحضو وحان ربا مركا انا اللي اسو حمبارين علي وجيس يا عانود يا كوة حشوات كدران لي وحا اي لقاي لنا ايان دين باهن منهج كايشيغان ايان وابا انكيران الشيخ ورديدين هين هادان فعل كيسي فولين ايان مركا كواسي وحان ربا وانو تدك صوماليت دالكو وذليه هادو سالي فيهاي هادو إخواني هاي هادو صوفي هاي دالك عن دادك وكاد حيا إن اللي فهمال ربا دالك إن ليس للي هاي أن ليس كحيد قدين دالك إن ليس للي هاي أن ليس احترامه إن واحد مكو قفك أكال الله أو الدين أكال الله يعني إن وحق نغانا يو أي نغدان كتابك إسونا دا يجمع إن أي نغدان على ربا إن رأي جيس وقف أو دين كان يغانا قف لقا قبل ما نفتو شاقوا ما سنت هاي شاقوا حنولي إيريا إن قرار بدن الدين تأت كتاينتي سيدسي يروين كقب وراها waa qalaad ama wax qalaabsan diinta aad ku sameeyaan sidoo kale waxa nuuli waxa nuula eedeeyaa in aad uuli u yiraataan oo aad ilaahay toos wax weydiisano uuli aw martaan maxaad u jawaabaysaa arrintaas waa baka allah uuli aan ka wasiirana in istigaathada iyo tawassulka nabiga kaleey salallahu alayhi wasallam inta uusan koonka la keenin nabi ilaahay aadam ayaa ku tawassulay nabiga kaleey salallahu alayhi wasallam xadiis saxiix ah waad ilaahay dimbigeega dhaaf أنا أقول لك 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 وحتى الذين اهدنا الصراط المستقيم جدك سوى واي صراط الذين انعمت عليهم كو لو نعمي جدك ودا الى وديست يا ينكوس لو نعمي الى اساس شيء قام يدعي الله ورسوله فولاك مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين تذكر اولياء الله الى ان حول انما وليكم الله ورسوله حق حقه والذين امنوا وما يتولى الله ورسوله والذين امنوا فان حزب الله هم الغالبون انك الله نعبدنا الله وحك ربنا حق قف كرب ابن ادم هو ان قرن ما جرتو ان اسيغا انت شرف كلا اي قيمه لو نبي اوغوري عليه الصلاه والسلام او اولياد اه جاهود او انبياء اه او ملائكه له او اعمال صالحين تال ان وحو ان لو توصلني كتبته اني كو قرنتهي احاديثه اني كو قرنتهي ان باب التوصل القران كاغه هدلي قف كان مجاسي حقيقه قونين او توصل اي عباده كلا قونين حق مل انه كارد دين الاسلام إنه مد مال فريستو حساب بناء وحساب حرام ويراد قف عن كلا جرنين حق بأمله أهل بأمله ما جفت أحد عابده وح إلهين أهل توحيد هذا هو عدينا قف أهل توحيد
إلهي واحد كهاي وعبادة أسوء إسكال هاي ودعوة بريدة أسوء إسكال هاي وحاين عابودة ما بتجربة هذا كو عدينا يا صالحين تقول لزو زيارتان أمر واي هذا كو عديها يا ما فهمت نما كان دعاود هذا الشيء كسر شذورنا وحواي كم هذا السنة وحلا إذا خالف تعرف يكون سينهين ده كعمل إن لقى خلده وضده يا إن حواي جدل فرو أيكوا خلدين شال ما تكون رني مدين وأنا تكفيرينه ده كمسلمين تاه أيكوا قالنا محكوم رعيان وأكو لياب ما بالهو هذا النبي عليه الصلاة والسلام أي حال ده هاي مع دل بعد دلت فلني فل ده هاي مكت كواس جيت كواس إنك واحد من صوب حين سنة بيان وشيء عليه الصلاة والسلام مرحبا. إنترنت بلاس وأذيك أي معاميش كيه لكران إنترنت فايبر أه أو حواري سوية هاي 14 ميجا بايت بير سكن أين لا سعودان رسيف رأي كجران إنك بضان أفر كون أو كنال يبقو لال دقيقة أو أه كو هذا البلاجة